پنجگور ءِ دمگ تحصیل پروم کہ یک کشت ءُ کشاری علاقہ اے، اودا مردماں وتی مدد وت ہزارانی حساب ءَ ٹیوب ویل بزاں کہ سولر سسٹم جتگ ءُ زمینداری کنگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ پروم ءَ بہترین ہرماگ پیدا بیت، بلے اے سال ءَ ہور ءُ ہرگ ءُ نمب ءِ وجہ ءَ ہرماگاں باز نقصان ءُ تاوان رستگ ءُ زمیندارانی گوشگ ہمیش انت کہ ایشی وجہ ءَ مارا سک باز نقصان رستہ، پرچا کہ زمیندار وام شام کن انت، سجہیں سال ءَ آنی فصل تیار بیت، آرا بہا کن انت، پدا وتی ہما خرچیاں دیاں۔ بلے اے سال ءَ ہرماگ ءِ گیشتری بہر نقصان بوتگ ءُ چہ سرکار بہ بیت یا کہ کشت ءُ کشاری محکمہ بہ بیت، چہ آئی نیمگ ءَ زمینداراں ہچ وڑیں تاوانے کنگ نہ بوتگ۔ اے باری ءَ زمینداراں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ اے کہ اے چے گوشاں، نمبی کہ اتکگاں، نمبی جمرانی ہور، اے نمبی اتکگاں، ادے مہلوکات ءَ سک باز نقصانات بوتا۔ کم از کم من گوشیں ادا لکھ روپیہ ہر یک زمیندارے ءَ نقصان بوتا اور ادے زمیندار چٹ تباہی ءِ نیمگ ءَ شتگاں۔ ہنو اگر دگہ یک سرکار شانہ چہ مدد و کمک چہ پشتا مکن، گڑا آئندگہ وقتا اے زمیندار مشکل انت کہ اے ڈولیں قدم چست بکناں کہ ہر سال اگر زمیندار گومی موسما، موسم میں یعنی چینج بوگا چہ چند مدت، اے دو، ڈھائی، دو سے سال بی کہ موسم چینج ہیں۔ ادا گیشتر کہ مسئلہ و جنجال استاں، ما فصل ءَ کہ تیار کناں، فصل ءَ بعد استیں موسمی نقصانات کاینت۔ وقت موسم کہ خراب بی، ادا گوات چلی، مسئلہ شن سمندری، شیر نمب باز مان ہے۔ نمب ءِ وجہ چہ اے نمب کیت، مسئلہ شن مچ جالا چہ بھی آپ زورگا ہیں، بردا چہ قدرتی ارا نمب رسگا ہیں۔ اے جلد ایک بیماری پیدا بیت، جلد کریک بی، آپ ادا چمود چہ خراب بوگ شروع کا۔ انون مسئلہ شن چکر ارا پچارے مچنی ایک بلاہیں نقصانی بوتا، ارباں روپیہ علاقے توکا نقصان بوتگا۔ آ زراعت ءِ مثلاً غیر توجہی ءِ مطابق بوتگا کہ مثلاً زراعت نیاہتا، آئی چیک نہ کرتا، کجام ٹیمبا مچارا کجام مرض لگتا، کجام چیزے آئی کمی ہے۔ مثلاً آ خراب بوان ریان، مثلاً پورا یک فصلے بوتا، نو ارباں روپیہ آئی مثلاً گوستگیں سالاں مالیت بوتا، آ تیوگا ضائع بوتا۔ دو سالیں موسم ءِ وجہ مارا دنیا ءِ نقصانات رسگا ہیں۔ چونکہ مئے ہما مچانی فصل ہستیں، مچانی فصل مئے ضائع بوگا ہیں۔ و اشی بابت ءَ مارا سرکار ءِ نیمگ ءَ یا مئے زراعت ءِ نیمگ ءَ مارا سپورٹ ہچ رسگ ءَ نہ انت۔ و اگاں نہ ہمے فصل کہ ہراب بوگا انچو کہ آدگہ پاکستان ءِ تہا فصلاں، ہمب ءِ فصلیں، زردلو ءِ فصلیں، سوپ ءِ فصلیں، آیانا زراعت کہ چاریت و آیانا چیک کنت و ہما فصلانا یا اسپرے یا دگہ ہما طریقہ ءَ ہما زمیندار ءَ را سوج و سر کن، ہما بابت ءَ سرپدی دن کہ بھئی ایشرا اے وڑ بکن، کم از کم فصل ءِ جند بچی۔ لیکن ما چہ زراعت ءِ نیمگ ءَ ہچی مئے نیمگ ءَ کس آیگ ءِ واستہ تیار نہ۔ فصل و پاری بھی انچو خراب بوتا، امبرا انچو خراب ہیں، امبرا و ہچ و نیستیں۔ پدا ایش اے نہیں کہ زمیندار، بلکن ادا بازیں ہما غریب بزگر کہ ہستاں، آیاں بھی ادا اے فصلانا درپا سیکی و چارکی و پہ ہما کار ءِ حساب ءَ زرتگ کہ ہما سال ءَ فصل کیت ایں، ما چہ ہمیشی وتی گزر بسری کنی، ہما وامی دکانی ءَ وام شامی کرت راشن منی دئیں۔ بلے فصل ہمے وڑا ایں کہ زمیندار بھی ایشی لپیٹ ءَ شتاگون و اور ہما غریب و بزگر آ ایشی لپیٹ ءَ شتاگون۔ اگہ اے وڑ بی بی بزگر و آخر شک کہ پدا ادا کار والا مردم نہ بی، کس کار بھی نہ کن۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔